چھا زبان منی لبزانی مثالی زیرے شر بزیرے اگاں یک شرکنے گالی زیرے منتئی اکسا ہما وحدہ وطارہ گنداں تو حیالاں چمنی وحدے حیالِ زیرے تئی طلب زینت دنیا انت برو دنیا تئی میں دلا زیر بزاں روکیں زگالِ زیرے یک نہ یک روچ یک آئے تو گڑا پرچا چو ہم نوا ساہتی کارا چھ سالی زیرے کد پرشنت دست جہانے تو کپے یا قسمت کد گلے رستگیں چھ بانزلاں بالی زیرے کد گلے رستگیں بانزلاں چھ بالی زیرے